أرست زينام بيرو حرشان هفت تفترون تجراي كمينيستر حرشة بالقح زرخبن 85 تراكترات نزواتات أكتافيلون أبي ورد عصبي أبي تسرح عقب حمد الماين عدة تساليتون يونيسيف بالعلي 34 مليون بر كل تتابعات عنا وردا زانا تجينو قلقالو تجميرهم سراويت مكلخال السودان نبيت منقسط تهاجر كمستقطعره أفليكم تأنا بليز خبركم تملكت تلفزيون تجراين الساعة تحزنا مدينة حز جميرة من له زينا بمسساي زايد تصفاي حبيركم تاني حد كلونيو استفلا لي زعباتاتون كنت سيرة فلما جن حد صرت تبعات زعلتنا كنا قدم لو عم جبرك كده عندما تقرب لنا تاني حدكم مسانيكم سلام طعنا هبلي كما يصنحكم خبركم تملكتنا حاصرت زينات ساعات حزنا لكم قريبنا لنا حبيركم نصنحو بمحدار وردا ጭላን 450 ስድራ ስዋዕትን ሃርበኛታትን ንመንበር ዝኸውን ቦታ ከም ዝዓደለ ኣፍሊጡ ብመስዋዕት ደቆም ዝተረኸበ ሰላም ዘላቕነት ክህልዎ ከም ዝቃልሱን ብዝተገበረሎም ሓገዝ ሕጉሳት ከም ዝኾኑ ስድራ ስዋዕት ነበርቲ ጣብያ ኣሳይመ ገሊጾም መንታዊ ህላወ ህዝቢ ትግራይ ደቆም መስዋዕት ምኽፋሎም ግቡእ ከም ዝኾነን ጀጋኑ ዝወደቕሉ ዓላማ ኣብ ሽቱኡ ክበጽሕ ከም ዝቃልሱን እቶም ነበርቲ ኣረጋጊጾም ንስድራ ስዋዕትን ሃርበኛታትን ብዝግበር ዘሎ ደገፍ ሕጉሳት ከም ዝኾኑ ዝገለጹ እቶም ስድራ ስዋዕት ዝተዓደሎም መጠሻ ንስድሮኦም መዘከር ሓወልቲ ከም ዝኾነ ተዛሪቦም ዋና ማሕዳሪ ወረዳ ጭላ ኣይተ ተኽላይ ፍሳሃን ስድራ ስዋዕትን ሃርበኛታትን ዝግበር ኩለ መዳያዊ ሓገዝ ተጠናኺሩ ከም ዝቕጽል ገሊጾም ኣለዉ ኣብታ ወረዳ ኣብ ዝርከባ 11 ጣብያታት ዝርከቡ ስድራ ስዋዕት ሃርበኛታት ደገፍ ዘድልዮ መናእሰይን ብሓፈሻ ንልዕሊ 2000 ወገናት ንመንበር ዝኾን መጠሻ ንምዕዳል ይስራሕ ከም ዘሎ ሓቢሮም ከም ጸብጻብ ፍሳሃ መዝገበ تكال جبار سناي دوب البحة خايم MSF هولندا أب هو فشاو هوسبيتال سحول زنبرة أجم قرب مستمعين مفتاح بعل حدا إنش بامب زنبرة نبعل 3 إنش بامب غيرو أجم قرب مستمعي كم فتحة اتو هوسبيتال جليزو أفتو هوسبيتال زنبرة حترات قرب مستمعي شعبو تحكماي أجم كم زنبرة جليزو وانا مكايد سراح فشاو هوسبيتال سحول آيت إيرمياس MSF هولندا بزجبر حجز اتأجم كفتح كم زخال يوم زجليزو اتحجز دوب وحقايم بيرو هافتماي تجراي بدكتور سويز أفريقيا بمتحوار زتجبرة خمس خنز جلتو أتحوار ماين إنرجن تجراي إنجنير تخليد حجوس اتقرب صوري مستماي تمرميرو صريتو ترقاكيتو قلقالوت مهاب كمز جمرة جليتو مركب حزبي حفشاو هوسبيتال سحول كمز صبصبو أورد أحساء زركب قدام أبونا أليف بصوا أبونا مكاريوس بركت بولو سعبتن برحت هيمانتون أرتودكس أبسترخبلو عمتاوي كبر بعل أخبرو لكباباس حجر سبك الزوبا ما أخل تجراي بصوا أبونا مكاريوس قدام أبونا أليف كابتم تشعت قدسات قدامات حدو خينو حدش عن حمشتميتن عمس زغط أرى قدام كم زخونة بمجلات نزل خبر بعل انت نبعل ترخي وظل عفافنا السلام كتصالنا تنخلوت أجمعتنا إهن مهنيلنا بمفتاح كخون يقبا إلهم أتحواري كيد سراح باهل تريزمن ورد حساء ممهر عالم قدام أبونا أليف كافتم تشعت قدسات بقرصانتهم أب كرميت كابست أمت وقدامات حد خوينو بزحات دهسسون زي دهسسون تاريخات زوننا قدام مخانو قليتهم كانت أبصاب حبريتان ركبن ورد أحساء
أبال بارلما عباي بريطانيا لورد ديفيد إلتون وعلي بريتوريا خيفرس منغست عباي بريطانيا تخرت كجبرلو تصويعهم منغست عباي بريطانيا نتفصامنت وعلي سلام بريتوريا زهابو طمتن بتحزي اب تግራይ بز تفطره خنتات نتوعل ندحريت كيملسو كتتل كجبر حتو اقربهم أبال بارلما عباي بريطانيا لورد ديفيد إلتون بمنغست عباي بريطانيا طمتك وهابو اب زقربو حتوتات منغست عباي بريطانيا نتفصامنت وعلي سلام بريتوريا فلي أغالبو خجبرن أم منغو حوحات بزتفتقرة مفنجال بزبلو نتوعل ندحريت كيملسو كتتل يجبرلو زبل حتون أقربهم اللو أمونغو إثيوبيان إيرتران كقاطن بزعبا زقلاقل زلو هواهو كينات زيت أمتا دحساس كمستخايدة تخنتات قبل على تግራይ بزعبا زهلو صعنتون كمي أمونغو تن هاجرات كينات كيقاطن يسرح آلون زبل حتون كاب لورد ديفيد إلتون قريبو لورد ديفيد إلتون بتوسخي منغست إنجليز بزعبا بتግራይ زلو زي حقاو عدنا ورقن سغغر دق سباتن زيت أمتا زوص زلو صبصبات دحساس تغيردو زبل حتو زقربو لورد ديفيد إلتون أب قداي مخبار كي أمانجو حوحاتين جزيام محدار تقرين زلوا فلالاي زلوا وصنتون تخرت كركب تلابيو مالو حزر ما مجلس جي اس تي اس ناباخم كنقرب علم لخا مهرانن سمويان تግራይ جي اس تي اس وكيلهم اب جزيام محدار تግራይ زتساتفو زلو ابالاتنا بفتحاو منقد زتحاروين زتوكلون يوم كبل اتمحبر أفليتو علم لخ مهراتن سمويان تግራይ جي اس تي اس ازي زبله اب مرصان اقربوتن تساتفتي جزيام محدار ادهيبوم اب لعله تتكال زلعلو زلو قصاتاتن طرعناتن سعيبو اب زحابو ملسن تخون اب جزيام محدار ابالاتو كساتفو بزقربل حتو مسرت قلصي رقحاتات اقميطون كلهم ابالاتون مهراتن تግራይ بزت ساتفه منقدي حصيات توكلت كم زقربه قليصلو اب وكلنا جزيام محدار تግራይ جي اس تي اس كل مداو ربحه تግራይ زرغاغصلو اب داغمه سلام ديمقراسن لمعاتن تግራይ كعوتو زخلو تخرت غيرو ابالاتو خم زململه افت زحابو ممرهي قلص زغبر خوينو اب جزيام محدار زتوكلو ابالات تتكال بزلوم عقمي لتግራይ زلوم وفينت نصقم تግራይ بزلوم ريديتن اتصقم كفتحو بزلوم قربنتن ترايو فتحاو بزخونه منقد خمس تململو يقلص ازي خمزين هالو ابلع العالم لخ مهراتن سمويان تግራይ جي اس تي اس بولق يخون بزتودبه ملكع زقرب زلو شمطفا نصلمن كونه تباهيلو زغبر زلون قنعنا زيبلو قينان بوليتيكاو شفان زتغلبه كم زخونه اتتكال زغلص خوينو تقراريب كم زراب اگداس والاون انتخونه نزخونه الكا زغبر صلمه باغو دو كبل كم زغبو أتحساسيبو بفلاي مهوراتن سمويان بحفشا دما حزب تግራይ كم زبل كونه تباهيلو زغبر صلمن شمطفان كقالسون كخننون كم زغبا علم لخ مهوراتن سمويان تግራይ جي اس تي اس صوعو قداي صنتتاوي كينات تግራይ زخونو وغنات نفلما وان اب جرمن اب لعلي سبسلطان اثيوبيان ايرتران كسغبن كينات اقربهم اب لعلي تግራይ اب استفصمه صنتتاوي كينات قدايات زتفلالي غبنات كوينم زملطو شمونت وغنات اب لعلي 12 لعلو سبسلطان اثيوبيان ايرتران كمون وتادراو سمزن غبنات كيناتن غبنات انصار سباونتن فصيموم بزبل ناب عقب حقي هاجر جرمن طرعان بمقراب كس خمز مسرتو حقاو وكلتم غليصوم بليغال اكشن وورلد وايد مشارختون زتدالو طرعان اب تحتي ادماساو سلطان جرمن زقرب خوينو بخبدتو منغستات عالم اب وصا هاجرات نزتفصمو اهغراو غبنات كخصصو بزخيل تقاني زقرب خم زخونه تحبيرلو اتعقب حقي اب كالوت هاجرات نزتفصمو عالم لخ غبنات نزفصمو اكلاتون بمخصاص فتحن تحتاتنتن نمرغغات زخيل انتخون اب سوريا غامبيا عراقن نزتفلالو غبنات تحتاتنتن نمرغغات زتفتنه اسرار حمخانو تغليصلو اتخصي بتستتحزلو اغبا مرمرا انت تخايدلو كاب عالمنا اتفلماي مرمرا غبن كوني يلوم دايركتور اتنغدايات وكيلو سرح تكال لو انطونيا مالفي حصرت زينات ساعات زازيمنا لوام قبر كيدان دما مساكم صانيحه سنه غزا
ሃወፅትን ምሁራት ታሪኽን ሕላገት ትግራይ ሎም ይገልጽዎም ንህዝብ ትግራይ ወይ ንትግራይ ዓይን ብለኒ ጣዕም ሃፍቲ ማለት እዩ ሃፍተይ ወይ ውላደይ ወይ ህይወተይ ቃለ ሓሸንገ ከም ትግራይ ሓንቲ ልዲኣ ተባሂላ ትጽዋዕ ብጥልቀት ኣብ ቅድሚት ዝስራዕ ቃላይ ሓሸንገ ጠቅላላ ስፋሕቶ 1465 ቆሮሶ ዝበሃል እዩ እዚ ዝሓሸ ጣዕምን ተመራጽን ዓሳ እዩ ቃላይ ሓሸንገ ብደለል እንዳመልአ ኣብ ሓደጋ ይዝርከብ ኣብ ጸዳፋት ሓራስ መሬት ኣሎ ማለት ሓመድ ከም ዘሎ ልኾነ እንተነኺኻዮ ተገልቢጡ ላፍቲ ማይ ኢላኣት ኣሎ ማለት 25 ሜትር ጥርቀት ነብሩ ሕዚ ላቃነሰ ናብ 14 ሜትር ሓፍ ከም ዝበለ እዩ ካብ መኹዓትስ ላብ ሰፊኢ ትቕየረላ ኢየሩሳሌም ገብረመድህን ካብ ወረዳ ኦፍላ ኣብ ቀረባ እዋን ይጸበዩና زخبركم تملكتنا بزرزر نمرأينا بزحرنا يوم دعواتاتي كسكركم بيرو حرشان هابت تفطرون تግራይ ካብ ሚኒስቴር ሕርሻ ብልቃሕ ዝተረከበን 85 ትራክተራት ኣብ ንዞባታትን ኣብ ዘፈር ሕርሻ ንዝተዋፈሩ ሰውልቃ ሃፍትን ኣከፋፊሉም ኣብዚ ሕዝዋን ኣብ ትግራይ ጋጢሙ ዘሎ ሕጽረት ንዳዲ ንስራሕቲ ሕርሻ ዕንቅፋት ብምዃኑ መንግስቲ ፌደራልን ዝምልከቶም ኣካላትን መፍትሒ ከቕምጥሉ ድማ ጠውዒሉ ተቢሮም ሃይለ ስላሴ ገብረ ሚካኤል ብዛዕባ እዚ ዝርዝር ኣሰናዲልና ዘሎ መንግስት ፌደራል ኣብ ዝሓለፈ እዋን ንትግራይ 500 ትራክተራት ብልቃሕ ንምሃብ ቃል ብዝኣተወ መሰረት እተን 85 ትራክተራት ተረኪብና ዘዋታትን ኣብ ሕርሻን ዝተዋፈሩ ኢንቨስተራትን ነከፋፍል ኣለና ዝበሉ ሓላፊ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ዶክተር ኢያሱ አብርሃ ኣብ ትግራይ ዘሎ ጠለብ ትራክተራት ንምምላእ ግን ገና ብዙሕ ስራሕ ይሓትት ይብሉም ዘን 85 መጽየን ዘለዋ ንብሙልአን ወረዳታትና ዝተወደበ መናእሰይ ተሃልዩ ዝተወደበ በዓል ሃፍቲ ተሃልዩ ዝተወደበ ሓረስቶት ተሃልዮም ባይስትን ጀምሮም ጠለም ተሃልዩ ናፍስና ወሐለቃ ሂብካ ብልቃሕ መሰረት ማሕረሻንን ትራክተርን ዘለወን ተን 17 ነቶም ኢንቨስተራት ክወስድወን ተን ተረፋ 8 እንስሳት 9 ዝኾና ግን መናእሰይ ክኾኑ ኽልዮም ማሕበር ሓረስቶት ክኾኑ ኽልዮም ማሕበር ደቂ ኣንስትዮ ክኾና ኽላየን ስለዚ ርክክብ ክንገብር ሞ ካብ ኢድና ካብ ጽባሕ ጀምቢረን ይወጽ ኣለዋ ማለት ገና ልተርፋና ኣለዋ ሰሕዚ መጽየን ዘላው 85 እዩ ስለዚ 405 ገና ክመጻይ ኣብ ትግራይናስ መካናይዜሽን ክዝምን ከም ዝኽእል ብተግባር ዘርኢ እዩ ሶ ትክክለ ይኮነን ትራክተር የድልየኒ ትግራይ ልብልሲ የድልዮባ ለድልዮ ኮይኑቡን ኣነ ዘብል ነገር ከም ዘሎ ኢንረዳለና ሓደ መዘመኒ መገዲ መካናይዜሽን እዩ ኣብ ዝሓለፈ ዓመት እውን ውስናት ትራክተራት ተከፋፊልና ዓብይ ለውጥ ምጽኢና ኢና ዝበሉ ዶክተር ኢያሱ ሕዚ ኣብ ትግራይ ጋጢሙ ዘሎ ከቢድ ሕጽረት ነዳዲ ንስራሕቲ ሕርሻ ዕንቅፋት ብምዃኑ መንግስቲ ፌደራል ይኹን ዝምልከቶም ኣካላት መፍትሒ ክገብሩሉ ጸዊዖም ፌደራል መንግስትና እውን ነቕርብ ለለና ናይ ነዳዲ ሕቶሎ ሕዚ ትራክተር ታብኩምና ስታይ ዋጋ ኣለዎ ትራክተር ነዳዲ ተዘይለ ስለዚ መንግስትና እውን ፍሊጥና ኢና ትግራይ ነዳዲ ጠጠው ኢሉ መስኖ ይቃጸል ኣሎ ማሕረስ እውን ክካይድ ይከኣለን ስለዚ ዝብለሎ ዝውን ሓደ መልእኽትና እዩ ሕዚ ብዕራይ እንድሕለየለስ ገለባ በሊዓ ትኾን ትራክተር የላይ ነዳዲ ኣክትሞል ትራክተራት ዝተረከቡ ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻ ዞባ ደቡብ ትግራይ ኣይተ መልኣኮ ግርማይን ኣብ ዞባ ሰሜን ምዕራብ ኣብ ኢንቨስትመንት ሕርሻ ዝተዋፈሩ ኣይተ ሓጎስ ኪዳንን ብወገኖም እተን ትራክተራት ምስቲ ዘሎ ሰፊሕ ጠለብ እኹላት እኳ እንተዘይኮና ንግዚኡ ግን ሓገዝቲ ከም ዝኾና ሓቢሮም ቢሮ ሕርሻ ልምዓት ገጠርን ንሕድሕድ ወረዳ ሓደ ትራክተር ክበድና ወረ ልምዓንቲ ወሲኑ ኣሎ ተረኪብና ለና ቁልፊ ከም ዘዋ ሰፊሕ ፖቴንሻል ኣሎ ክሳብ ሕዚ ናብ ከባቢ 130 ገለን ትራክተራት ኣለዋ ናይ ፕሮጀክታት ናይ ግለሰባት ናይ ኢንቨስተራት ኣለዋና ተጠለብ ግን ልዕሊ ዓቕሚ እዩ ስለዚ ተጠለብ ዝለዓለ ስለ ዝኾነ ተን ትራክተራት ብጣዕሚ ውሕዳት እየን ንቐጻሊ ሰፊሕ ዕድል ክዋናይና ንጸበ ስለዚ ንሕና ምስ መጽኣ ግን ኣውቶማቲካሊ ብልቃሕ መንእሰይ قدمي هيبنا حرس رحمة عارات بنا وجمشت تنا كنا عدلنا هنا تدلنا زلنا مالتي حجني إنفسترات سو هيبنا نازلوا زي 10 شوعتين السوق تودي كا موساد زوجي نزنا حجزني هيك زياو صقم فتحي نمبر اخول تراكتر يكونان دليت بتاع بزح دليت يزلو بتلاقي سوا سمين معرب
زنا شرارو ناي بادم حرشا كوابي ناي بعلو شرن كوابي انون بزح ناي تراكتر طلب زلو كوابي ስለዚህ ዘን ትራክተር ዚን እخلات ይኮናል ሰይለን መጀመር ተባይለን ንተመክሮን መጀመር ተባይለን ንወስደን ዘለና እንበር እخل ናይ ትራክተር ጸገም ተፈትሕሎ ማለት ይኮናል ንቅድሚት ከመን ከመጻናት ተስፋ ንገብር بمنግስቲ ፌደራል ዝወፀ ሓዱሽ ደንቢ መቆጣጠሪ ትራፊክ 557 እዝባር 2016 ዓመት ምረት ካብ 21 መጋቢት 2017 ዓመት ምረት ጀሚሩ ተግባራውን ምግባር ምድላዋቱ ከም ዝወገነ ቢሮ ትራንስፖርትን መራኸብን ትግራይ አፍሊጥሎም ገብረዝጋቢር ቀዳሙ بمنግስት ፌደራል ዝወፀን ብሰንኪ ሕጽረት በጀት ተግባራዊ ከሆነ ጸንሐ ሓድሽ ደንብ ትራፊክ መቆጣጠሪ 557 እዝባር 2016 ዓመተ ምህረት ካብ 21 መጋቢት 2017 ዓመተ ምህረት ተግባራዊ ንምግባር ኣብ ምድላው ንርከብ ኢሎም ሓላፊ ቢሮ ትራንስፖርትን መራኸብን ኣይተታደለ መንግስቱም መቆጣጠሪ ደንቢ 557 እዝባር 2016 ተግባራዊ ክንገብር ንዳሎ ከም ዘለና ንምብሳርያ እዚ ደንብዚዩ ያው ከም ትፍለጥ ኣብ ጦርነት ምስትምንባርና እዚ ደንብዚዩ ብዙሓት ነገራት ጠሚሩ ኣብ ሓደ መጽሎ ስለዚ ንፖሊስ ትራፊክን ንምፍጻሙ ሓደ ዓይነት ቁዋም ሒዞም ሓደ ዓይነት መስርሕ ሒዞም እቶም ነቲ ሕጊ ከፍጽሙ ወይ ድማ ከኽብሩ ትጽቢት ዝግበረሎም ካብ ሕብረተሰብ እስካዕ ሕጊ ፈጸምቲ ዘለዎ ፖሊስ ትራፊክ ናይ ሕጊ ኣካላትን ነዚ ደንብዚዩ መሰረት ገይሮም ንምፍጻም ክጥዕሞም ዕድል ፈጢሩ ኢልና ኢና ንሓስብ ኣብ ኮሚሽን ፖሊስ ትግራይ ዳይሬክቶሬት ምጽራይ ሓደጋ ትራፊክ ኮማንደር ተስፋይ ገብረ መድህን በወገኖም እቶም ደንብታት ኣብ 3 ብርኪ ከም ዝኸፈሎምን ንዘጋጥም ጥሕሰት ሕጊ ትራፊክ ቅጽዓት ከም ዘለዎ ኣብሪሆም ስለዚ ዞም ኣብ ቅድሚት ዘለው 500 ዘውጽኦም ኣብ ቀዳማይ ብርኪ ጥፋት ዘለው 500 ዘውጽ እንትኾኑ ኣብ ካልኣይ ብርኪ ዓይነት ጥፋት ዘለውን 1000 ቅርሺ ዘውጽኡ እዮም ኣብ ሳልሳይ ብርኪ ዘለው 1500 ዘውጽኡ እዮም ማለት እዩ እዞም ፍሉይ ድንጋጌታት ዝበሃሉ ከዓ ንኣብነት መንጃ ፍቃድ ዘይብሉ ናሽከርከርቲ ተረኺቡ ኣብ ፍሉይ ድንጋጌ እዮም ዝበሉ 5000 ዘቕፅዕ ንሱ ቀደሙን 5000 ነይሩ ሕዝቡን 5000 ዘቕፅዕ ነገር ግን ቅድሚ ሕዚ ትራፊክ ሓደጋ ኣብፂሑ ኣብ ሰብ ኣካል ይኩን ኣብ ንብረት ጉድኣት ዘብፅሐ ብቤት ፍርዲ ጥራሕ ዝቕፅዕ ነይሩ ኣብ ቅድሚ ነበረ ሕግታት ማለት እዩ ሕዚ ግን ካብ ቤት ፍርዲ ቅፅዓት ብተወሳኺ ናይ ትራፊክ ደንቢ እውን ተቐፅዓ ኮይኑ ኣሎ ሓደ ሰብ ትርፊ እንተሃልዩ መበገሲ 500 ዝቕፅዕ ነይሩ ትርፊ እንተሃልይዎ ማለት እዩ ሕጂ 1500 ጊ ኮይኑ መፂሎፍቱ ንሓደ ሰብስ ትርፊ እንተሃልይዎስ መበገሲታ 1500 ትኸውን ሓደ ይኹን ክልተ ይኹን ሰለስተ ይኹን ማለት እዩ ታው እንታይ ይኸውን ካፍቲ ትርፊ በዝሕ መጠን 100 ቅርሺ ናወስኸ ይኸይድ ቀሊል ኣካል ጉድኣት ናብ ሰብ ዘብፅሐ እዚ እውን ነጥቢ ሪከርድ 17 ነጥቢ እናተቆፀሮ እዚ እውን 6 ወርሒ ክገድ ትደንቢ ኣሚጥዎ ኣሎ ብተመሳሳሊ ከቢድ ኣካል ጉድኣት ተብፅሑ እውን ን6 ወርሒ ዝግድ ኣብ ዝርያት ሓድሽ ደንቢ ን700 ኣባላት ትራፊክ ፖሊስ መዕበይ ዓቕሚ ስልጠና ከም ዝተውሃቦ እውን ገሊፆም እዮም ብክልተ ዙር ኣብዚ ደንቢ እዚ እውን ኣብ ሁሉ ኩነታት እውን ተማይጥና ኢና ምስ ፖሊስ ትራፊክ ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ ኣክሱምና ኣብ ዓዲግራት ብክልተ ራውንድ ናከባቢ 700 ዝጽጉዑ ፖሊስ ትራፊካት ምይይጥ ገርና ኢና ደንቢ ናብ ኩለን ዘዋታት ተወቲነ ኣሎ ተቀዳዲም ካብ ስጉምቲ ከም እታው ግን ሓደ በሓደ ናይ ምዕባይ ግንዛቤ ስራሕቲ ኩለን መናሃርያታት ኣፍተን ቅድም ኢለን ዝግለጻ ነበራ 61 መናሃርያታት ናይ ምዕባይ ግንዛቤ ስራሕቲ ን10 መዓልቲ ክወሃብ እዩ ዘሎ ምርዳእ ማለት እዩ ማሕበረሰብ ነቲ ደንቢ ብዝግባእን ክፍጸም እውን ሓጋዛይ ክኸውን ከም ዘሎ ኣብ መብርሂኦም ኣረዲኦም ናበርኩም ተመልከትና ዜናና እናቀጸለ እዩ ዩኒሴፍ ብልዕሊ 34 ሚልዮን ብር በጀት ክልተ ጣብያታት ጥዕና ወረዳ ዛና ፀጊኑ ግልጋሎት ተጀሚሩ መለሳ አባዲ ነቲ መረቃ ተኸታቲሉ ገብረ መስቀል ኪሮስ ካርበና እዩ
ቅድሚ ጀኖሳይዳዊ ኩናት ብተሳትፎ ሕብረተሰብን መንግስትን ተሃኒፀን ኣገልግሎት ኣብ ምሃብ ዝነበራ ትካላት ጥዕና ወረዳ ዛና ብሓይልታት ፅንተት ተጓሒለንን ዓንየን እየን። ኣብታ ወረዳ ዓንየን ዝነበራ ጣብያታት ጥዕና ትኹለን ሓድነትን ዩኒሴፍ ብዝመደቦ ልዕሊ 34 ሚልዮን ብር ተፀጊነን ዳግም ንኣገልግሎት ክፍቲ እንትኾና ነበርትተን ጣብያታት ድማ ትካላቶም ንኣገልግሎት ምብቃዕን ባህታ ከም ዝፈጠረሎም ይዛረቡ። ዝነበረ ንብረታት ተመጢጡ ዝነበረ ኩሉ መድሓኒታት ተዘሪፉ ተወሲዱ መሳርሒ ገዛ ከም ትሪእዎ ዘለኹም ተቃፂሉ ማዓተው እዚ ክንደይ ተኽስታት እንዳተፀጋዕና ሓሊፍናዮ ናብዚ ፀገም እዚ በፂሑ ኣብ ድሕሪኡ ክንደይ ሽግር ደቂ ኣንስትዮ ኣዴታትና ቁመታ ዘይግበን ሞይተን በቃ መማረፂ ሲኢነ ነውዚዩ كبير زبالة مكرا يبصحون مالتي زي درجة زي موسي كم زي غير حديث نداسهم سيلوه ونحنا قلنا لبنا تراجعي دس بالنجار تصريح له مالتي. فلان زون يوعين كل نجار بقى وزرد حنا نهون نصدرنا المرمرة ساعتين المرمرة لا ما يوديتين ساعتين نظمتين يودد لا ما يهون دعاء طريق يحزين ييو كل نجار تبوي زاد. زوجي زوجو نايقطر هكمنا بطعم استوقع سأقوله ملك عزيزي إينير مالتي بيت كابزين قالوا لنا يكون اسكم تتريقوا ذلهم معينهم مالتي وزعت حبابيرنا يو كبريابنا يقوم لنا نمل أوزلوا أجتات نص صورة أوزلنا مسأخ قلقلا ولدا كمرمرة حبرة السوون تدحمنا تساقيت سنحة بدخولات مسرة غيره حزي بجوزي أوزي موسيو نتحكم زخللو درجة تفوتي له إذا قلتات زي مختارو بشم زي بزيو حقوس كوين ولا مالت توكال يونيسيف مستر دانيال جامانا اتن طبيعتات عنا تسجينن عديتات كجلجلا بمعزاوم عقبت كم زفترلن بمغلاص كم تكال نغصالون زغودلنا وتنملا صاري كم زغبر يغلصوم. I was happy to see two pregnant women who have delivered here. أبزن تكالات عنا عديتات أغلغلوت حكمنا كرخبا بمرعيي عزي حقوسيم كابزر أخوهم كابيتات ازي كبير زبالة ملكا مدر زلوي أنا قالزاتو اتا أغلغلوت أزعلنا نخلو دقف كنقبرينا. Here to work with you to make sure that we find the best solution for this problem which are still existing. حلاف بيروت عنا تقراي دكتور أمانيل هايلم عنينن تقوحيلن زنبرات تقالات عنا بمسقان أقلقلوت كهبان زقبرا يونيسيف بمسقان بغصالنت صفتن سريتن زلو أقلقلوت نخبار دما تساتفو مدرق تأكلات وسان يبلو سمويات عنا نخسلطنو على ناي مدحانيت ناي ناوتتات دقفو ونخجبر قالوا تقول هذه بالإنجليزية زي رومولو نفسرح ناي أوروبا حبرت كاوز ترى هذا جنزة بنا يونيسيف بيلو مسميدو ذبحال تكال عاب زخوينو مس نايت وردا عنا بيت سحفت محاور كوينو مس تكال سمويات عنا صبو صراحتي سرحكم كم زلكم تعزيونا لنا حزبون نقولهم تعمل قبل فهم مسكندل يونيسيف نمبعتاو هوسبيتال نتجو حاويسو أبا ورداتات لعلاي قرارون زانان نزركبا حموش تتكالات عنا لعلي 8 مليون بر وصا غيرو بمصقان داغم سراح كجمرا كم زغبره تحبيرو. سراويت السودان بيت منغستي كارتوم ملو بملو كم تقدر فليتم نزحلف خلت عمتات أبيد عتقات قلت فهو حاجة أنها بيت منغستي ماليشم كم تقدر روز قالتوها بقى سراويت السودان نخلت عمت ككايد أنها حد كوينات السودان عمود داتا معرافي بس حمه اللاويم أفليت أمزلهم قبرز قابيرا هايلو زواد لنا تحسته كيروس قبرس لاسا قاربلناي الجمعة 21 رمضان 21/3 زاد القصر لعلي فرق حزب سودان زتمزابلولن بعسرتات اشحات زموتلن كينات حدحد سودان بموداتا معرافي بصح مهلاو سراويت سودان فليطو نخلت عمتات اب تحتي بوها بهصط حجز فلوط عطقات زصنح بيت منغس سودان مقطصار مزفلطو ابلات سراويت سودان اب لعل حزب سودان كبصح صنح جبنات يودا مهلاوي تقصو سراويت سودان بعطقات تتحيزو صنح بيت منغستي كمزتقصاصر علاو زغبرو منستر حبريتا سودان كاليد العسير ملعوت
ክሳብ ዝረጋገጽ ገስጋስ ሰራዊቶም ከም ዝቕጽል አብሪሆም ሰራዊት ሱዳን በሰለስተ አንፈታት አብ ርእሰ ከተማ ካርቱም ይዋጋ ምህላውን ቤተ መንግስት ምቁጽጻሩን ህላው ዕጥቋት ጽጽዋሃብ ደገፍ አበ መወዳታ ምዕራፍ በጽሕ ምህላው ዘመላኸተ አሶሺየትድ ፕሬስ ክሳብ ሕዚ ንስዕረቱ ዝሃቦ መብርህ ዘይምህላው ድማ የረድ عطو وهاب صوص حجز كاب كارتوم كانت وص أب كالوت كبابتا السودان حزون أب إدو جزعتات كمزلوا زبرهت ميديا كينات يغصلون أب سلما وزتي متنزب الحتوجن ملسي كم زيها بلوت أبصيبو مس ليبيان تشادن تواسن كتما على مالها أنكرا عرض عطو وهاب صوص دقف مخانان مس سراوي السودان كبيدو كايد الله مهلون صب أسيشوتد بريس يرد نكينات حد السودان سعبو أب تهاجر جونوسايد مستفصمن أبل علم مريحنا تطوها ودقف قدا كم زجبرسن أمريكا فليتا كينات حد السودان بزحات زواو أكلات إدان كم زتوالو خجلت زصنح خوينو منقص السودان أب هاجرون استفصم جونوسايد إد حبرات عمرات عرب كم زلوا بمقلاص ناب علم لخبيت فردي كسي كم زغربي ذكر زيننا بساتلايت بمحبراوي ميديا تلفزيون تجرا فيسبوك يوتيوب هم مكتال تركبون نعنا مرزكم سنة سلازلكم زيننا أنا مسكن طبطبات بيزنسنا كنا صعبنا يزعل طبطبات بيزنس هافتو قبرو يكعربلنا حزون تانيحتكم تلفزيون تجرا يفوق يمسجن زايد سلام طعنا هبلي زخوركم تملكتنا نزعل الزحرنا زيناتات بيزنس حيزا قريبا لخون مكتتالكم عديمه فلمان زيناتات بيزنس سبونسرز غبرنا عالم لخاو بانك بساي ملكتو دما تخطاتينا خنملس قدوس ورح رمضان بصوم صلوتن زياده امنتنا نصنعلون مسفط ارينا نراخبلون نمسكنلون ورحي كبقي من قران عرسنا نصاغرنا نزبدلنايو عفيلنا صومنا صلوتنا اطناخيرنا بموعل مزمد حوسدرا بجمعن فقر نفطرلو وان زلون زيبلونا حجزه مدغافن متحلاين زرئلو ورح رمضان علم لخاو بانك بسا انكو عن صوم رمضان بسلام ابصحكم نابله مغلص مكبارن حليتن بزخونو النجاش السيمون امنات اسلمنا بزو مسرت قدم كبل زبو زنبره كاولد نصا زخونه گلگالوت حزي عرسو خيلون استفلينا يبعلو مشكوتن بمدلاو گلگالوت ما مجمار يبسر امنتكم اخبركم قطب حساب النجاش متقام استفلالي گلگالوت مركب نا بانك بسا مصو رمضان كريم علم لخاو بانك بسا حزا عبيتهم نسبونسرنا علم لخاو بانك بسا ازينا نمسكن فلمام اب غودناتات كتما مقله زسالطو زلو زي حغاو نغدي غبري باغبابو نزخفلو وغنات انقفات يخونم كم زلو ززراربنا يم وغنات غليصوم اببا صغابو نتم وغنات ازراريباتمنا ኣብ ጎደናታት ከተማ መቀለ ዝካየዱ ዘለው ዘይሕጋው ንግዲ ግብሪ በአግባቡ ንዝኸፍሉ ወገናት እንቅፋት ከም ዝኾኖም ይዛረቡ ዓዲ ሓቂ ለምሳሌ ዓዲ ሓቂ ተኸይድኻ ኮሚደረ ለሓዛድየን ሽንጉርቲ ለሓዛድየን ኣፍታ ማእኸል ስፋልትየን አው መሸቀጥ ይሆነ ዘንዘር ዓረብያ ረያ او زللو عربيه ترخير كازبوت كازن كالتو هيلو كاول زحشقط يللون ግን እንግዲህ ፋድ የለ ገለለ መንገድ አጽም የምዘውሉ ለሰምዓና አካል የለ እቶም ነጋዶ ነዚ ኣብ ማሕበር ቁጠባዊ ሕብረተሰብ እንቅፋት ኮይኑ ዘሎ ዘይሕጋው ንግዲ ናብ ስርዓት ከኣቱ ድማ ዝምልከቶም አካላት ክትትልን ቁጥጥርን በአግባቡ ከሳልጡ ይግባይሎም ትክክለኛ ንግዲ ፋድ ለሎ ገዙ አቲ ይሰርሕ ንግዲ ፋድ ለሎ ቦታ ዋላ ረሐቅ ኢሉ ድዩ እንትን ኢሉ መገልገልም ምትዋሃው ይحيش ሙልኪቡ የገርኻ እቲ መንገድ ክሕልሎ ነተናውል ሽቅጣ ደማይ ቦታ ተውሂወን አቦተን ክሰርሐሉን እቲ ዘይሕጋዊ ምንቅስቃስ ንግዲ እቶት እታ ከተማ ካብ ምጉዳእ ሓሊፉ ንፍሰት ትራፊክ እውን መሰረታዊ ጸገም ይፈጥር ከም ዘሎ ይዛረቡ አው ትሕዝተለው እግረኛ ላውያት ላብ ጽርግያ ይላቲ ኣብ ጽርግያ ታተሉ ልስኻ ፍሪ ሆንኻ ክትዝውር ይትኽእል ሰብዳአቴ በቃ ማዓት ጸገም ይለጋጥ ማለት እዩ ሓደ በቃ ተሰላማዊ ፍሰት ንኸይህሉ መንገዲ ይዓጸልና ኣሎ
خلاي بو تجوج زموسوني أنا ناس زموت سبلني تجوج معتني سلزي من قد تعصو راح حدنا حرقة من كل خوينا دلو من قد يمتعصايب ويتنا قاعد يتخونو تأرنيو أو تالتفقدوا تلبوتا خوينو لا يحقاونا قاعد يسوي لهم لازوروا لشتو تخوينو مون نوع لهم تمدوا لهم بوتات هاليوم لا تمديهم تتصرحوا يدين مالك دنبي زلو صراحة أنا خيرو كقصل زلو ولا بيحتهم زي يقولون تخونون جورا هاي توقعهم كسرح يزلون ኣብ ከተማ መቐለ ኣተሓባባሪ ጉጅለ ምኽባር ደንቢ ኣይተ ገብረ ኢየሱስ ኪዳነ ቦገኖም ነዚ ዘሎ ዘይሕጋዊ ንግዲ ጎደናታት ምስቲ ዘሎ በዝሒ ሰብ ንምቁፅጻር ኣጸጋሚ ከም ዝኾነ ብምግላጽ እንትኾነ ግንዛቤ ኣብ ምፍጣርን ካብዚ ብዝሓለፈ ድማ ተመጣጣኒ ስጉምቲ ኣብ ሙሳድን ከም ዝርከቡ የረድኡ ኦሬዲ ተሽከርካሪ ሒዙ ወይ ዓረብያ ወይ ጋቢያ ንሓዘሱ ኢሎም ማእኸል መንገዲ ብዙሕ ግዜ ይንገር ክሰምዕ ዘይከኣለ ኦሬዲ ንብረት ይኻናኡ ሒዝካ ትኸይድ ንብረት ተታሒቱ ከም ዘሎ ቅርሺ እውን ያው ዝቕጥዕ ኣሎ ምስ ናይ ኮንስትራክሽን ማተሪያል ተሓሓዘ ስለዚ ስራሕቲ ይስራሕ ኣሎ ግን ድማ ከም ምሕዳር እውን ዘይከድናየ ንብሎ ግን ቢያንስ መስርሒ ቦታ በብክፍለ ከተሙ ክንፀር ተባሂሉ ነይሩ ስቲል ናው ክሳብ የተነፀረ ዘሎ ያው ንሪኦ ለናት ናይቲ ከባቢ ዘሎ ምስሊ ማለት እዩ ባንክ ልምዓት ኣፍሪካን መንገዲ ኣየር ኢትዮጵያን ኣብ ኢትዮጵያ ዝዓበየ መዕርፎ ነፈርቲ እታ ኣህጉር ዝኾነ ቢሸፍቱ ኣህጉራዊ መዕርፎ ነፈርቲ ንምህናፅ ታሪኻዊ ስምምዕ ፈሪሞም እቲ ፕሮጀክት 7.8 ቢልዮን ዶላር ዝግመት ወጻኢ ከም ዝውድእ እውን ተሓቢሩ ኣብዚ ሕዚ እዋን ዓመታዊ ኣስታት 17 ሚልዮን ተጓዓዝቲ ናይ ምጉዓዝ ዓቕሚ ዘለዎ ኣቪዬሽን እቲ ፕሮጀክት እንትዛዘም ድማ ኣብ 2040 ኣቆጻጽራ ፈረንጂ ናብ 60 ሚልዮን ከም ዝዓቢ እውን ተገሊጹ እቲ ሰነድ ስምምዕ ኣብ ባንክ ልምዓት ኣፍሪካ ክፍሊ ዞባዊ ልምዓት ምክትል ፕሬዚደንት ኔና ንዋቡፎን ዋና ኣካያዲ ስራሕ ጉጅለ መንገዲ ኣየር ኢትዮጵያ መስፍን ጣሰውን እዮም ፈሪሞሞ እቲ ሓድሽ መዕርፎ ነፈርቲ ኣብ ኢትዮጵያ ክልል ኦሮሚያ ኣብ ጥቃ ቢሸፍቱ ኣብ ሱራ ኣብ ዝበሃል ከባቢ ክህነፅ ምዃኑ ጸብጻብ ዚስደይ የመላኽት ፕሬዚደንት ባንክ ልምዓት ኣፍሪካ ዶክተር አኪንዋሚ አዲሲና ኣህጉራዊ መዕርፎ ነፈርቲ ቢሸፍቱ ብዕውት ብምዝዛም ኣብ ኣፍሪካ መርኣያ ፕሮጀክት ክኸውን ይግባእ ኢሎም ከም ጸብጻብ ተስፋ ዝጋዕስበይ ካብ ወጻኢ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ሃገሮም ውሽጣዊ ምህርቲ ማዕድን ንምውሳኽ ዘኽእላ ሕጊ ብህፁፅ ክትግበር ጸዊዖም እቲ ኣብ ዘመነ ዝሑል ኩናት ዝነበረ ሕጊ ዝጠቅም ስልጣን ዘለዎ ኣካል ክፍሊ ምክልኻል ሓዊሱ ትካላት መንግስቲ ኣሜሪካ ንፕሮጀክታት ዕደና ቀዳምነት ክቡ ከምኡውን ውሳነ ምህርቲ ማዕድናት ንምዕባይ ቴክኒካውን ፋይናንሳውን ደገፍ ክቡ መምርሒ ዝህብ እዩ ኣብ ዝሓለፈ ዓመት ቻይና ንኣሜሪካ ትሸጦም ዝነበረት ገለ ኣገደስቲ ማዕድናት ብምእጋድ ትካላት ኣሜሪካ ካልእ ምንጪ ወሰንቲ ማዕድናት ክደልያ ኣገዲዳተን ምንባራ ዝዝከር እዩ ካብዚ ብዝብገስ እውን ኣሜሪካ ብዝተኸኣለ መጠን ውሽጣዊ ምህርቲ ማዕድናት ንምምችቻው ቅልጡፍ ስጉምቲ ክትወስድ ይግባእ ምክንያቱ ድማ ንኣህጉራዊ ድሕንነትና ኣገዳሲ ይብል እቲ ፈጻሚ ትእዛዝ ብተወሳኺ እቲ ትእዛዝ ንፕሮጀክታት ዕደናን መስርሕን ዝወሃብ ፍቓድ ክቀላጠፍ ከምኡውን ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት ኣሜሪካ ኣብ ምህርቲ ማዕድናት ቀዳምነት ክህብ መምርሒ ክወሃቦ ይጽውዕ ኣሜሪካ ገለ ኣገደስቲ ዕቁር ማዕድናት እኳ እንተሃለዋ ንቀረብ ማዕድናት ግና ኣብ ካልኦት ሃገራት እያ ትምርኮስ ትራምፕ ዘቐመጥዎ ቀረፅ ምስ ቻይናን ካናዳን ዝኣመሰላ ሰፊሕ ንግዳዊ ልውውጥ ዝገብሩላን ሃገራት ወጥሪ ክፍጠር ኣኽኢሉ እዩ ትራምፕ ንኣገደስቲ ማዕድናት ዩክሬን ንምርካብ እውን ኣብ ድርድር ከም ዘለዉ ይፍለጥ ከም ጸብጻበ መሳርሕትና ተስፋ ዝጋዕስበይ ክቡራት ተመልከትና ነዝዕለት ዝሓረናዮም ዜናታት ቢዝነስ እዚኦም ነይሮም ንምክትታልኩም ኣዝና ነመስግን ሓዚና በመሳርሕተይ ዛይድ ክመልሰኩም ሰላም ዜናና ሕዝውን ይቕፅል ኣሎ ኣብ ሻምፒዮና አትሌቲክስ ውሽጥ ገዛ ዓለም ተጋሩ አትሌታት ናተሳትፈን ዝርከባ ውጽኢት ተን ተጋሩ አትሌታትን ካልኦት ጸብጻባት ስፖርትን ክነግረና መሳርሕትና ሓበን ካሕሳይ ይጽበየና ኣሎ ናብ ሓበን ከሰጋግረኩም ሰላም ጠና በለይ ከመይ ትውዕሉ ከመይ ተምሲዩ ዝኸበርኩም ተኸታተልትና ዛይድ ወኔ መስግን ዝርዝርና በዝሓዝናሉ ውሽጥ አዲስ ገይረ
ኣብ ኣህጉራዊ ውድድራት ጽቡቕ ውጽኢት ንምዝጋብ ልምዲ ዝረኽብሎም ዓበይቲ ውድድራት ከካይዱ ብሽክሌተኛታት ሓቲቶም ኣለዉ ሓይለም ኪሮስ ኣሰናዲእዎ ኣሎ ከም ሰብ ይቐርብ ብሽክሌተኛታት ብዛዮ ተስፉ ኣማኑኤል ሃይለ ሚካኤልን ፊሊሞን ዘብራብሩኹን ቅድሚ ሰሙናት ንሃገራዊት ጋንታ ብምውካል ኣብ ቱር ሩዋንዳ ዝሳተፉ ብሽክሌተኛታት እዮም እቲ ውድድር ድማ ከም ውልቀ ልዑል ትምህርቲ ዝወሰድናሉ መድረኽ እዩ ነይሩ ክብሉ ይገልጹ ተዓቕሚ ኣብለሎ ኮይኑ ተዓቕሚ ያው ኢትዮጵያውያን ብፍላይ ዓቐብ ንወፀሉ ሽካዕ ተወሰነ ዓቐብ ንወፀሉ ካብ ዋላ ወፂና ኣብ ቁልቁል ንቁረፀሉ እንትን ነይሩ እና ንእሽተይ ኣብ በዓልና ችግር ረአናዮ ቴክኒክ ነገራት ንእሽተይ ዓቕሚ እንትን ቴክኒሻሊ ሓፅረና እዩ እሶም ዝገብርዎ ነገር ቴክኒካሊ ክወለካ ተሎ እሶም ሞር ካና ጥራት ለሎ ብሽክሌታ ጥራት ለሎ ኢቨን ዕጥቅን ባዕሉ ኩሉ ነገር ልተማልእ እዩ እና ብኡ እዮም ሞር ክወልፅኻ ልኽእሉ ተጫወት ከዓ ንምጭዋት እምበር ካሊእ ነገር حساب كحضر يولي لي الحساب مخنياتو بخميتي الخنا او زخ ساعات الخدنا الى رواندا دارغا بزح قرشينا خسرنا انا بعليس دارغا ناي 5 ورح دمو زي خسيره متي الى الحساب ببركه اهغورن هاجرن وصيتا نمخان خالوت تدغاغمت وردرات كله يغباز بولتن بشكليتنياتات اتم ناوش تعد زلو وردرات وانت تخرت تغبرلهم كم زغبا حبيرهم دغك نوصنينا دغ مس فرنجي مس غرات هاجرات للو مستم نوادادرهم أكلات أنتن كن لمدنينا كن جاتنينا كأوتيت كنمت عمت حن شعران دالها خاجين ياو ودرنا مودا أخذ خلها مالتي أنا عندنا اختوار درت الله زي لك خمتي ناي بعد المخبر مبر كم برنامج كم سرع على ما في الرأي الخناتات يا خوني كم سبورت الرأي الحساوني اللي أفت فيدريشن عوي رقمتي زلوا كده خملت لها كتبها له فراغ ترخولو ኢንቨስት ክበረካን ይው እና ሞር ኢንቨስት ገይሩ ስፖርተኛ ተነቃቂሕ ጠንኪሩ ሰሪሑ ልደልዮ ነገር ገዚኡ ልደልዮ ነገር ገይሩ ሙሉ ዓቅም ገይሩ ክጫወት ነው ጎዲልዎ ክጫወት ይውሊ ኣብ ትግራይ ዘሎ ዓቅም ብሽክሌተኛታት ገና ኣይተንከፍናዮን ድሕሪ ምባል እውን ኣብቶም ዝተኣናገዱ ዘሎ ውድድራት እውን ጽፉፍ ስርዓተ ውድድር ክተኣታተው ጸዊዖም ባጀት የሊ ላታለ ልቋረጽ ጨዋታታት ነው እዚ ዋላቱ ጨዋታታት ኣውሒድ ኻስ عمت ولا ثلاثة جزء لنتايلين جات كأوجين تباجت للوس تجوار معال مالتي خم تور تنعد كونزر النخلينا لك حمزنا تور تجراي ستات كتخون يلي الآن نكال تمير كايو ولا زأخلو جنزب فسس تجير خلو فوكس جيرو even مسوات جيرو كسرح اللي تجاتني بتعمي كعوت للخل استجاتني للأمن على تجراي كلاتنا ببلل لنا كنواص علينا از تقوينا ولا على درجه كبصحي ما نم تودادراي خام ياو كل حساو علام واو كبصحي ናብ ዛዕባታት አትሌቲክስ እንትንሰግር በብርክ ሃገር ንዝካይዱ ውድድራት ብሉጽ ውጽኢት ንምምጻእ ጠንኪሮም ይሰርሑ ከም ዘለው አትሌታት አጽቢ እንዳስላሴ ገሊጾም አለው ዘመን ብርሃነ አትሌታት ማህደር መለስን ገብርኤላ ግርማይን አባላት ፕሮጀክት አትሌቲክስ አጽቢ እንዳስላሴ ኮይነን ኣብ ሻርሻይ ሻምፒዮና አትሌቲክስ ትግራይ ብሉጽ ውጽኢት ዘመዝገባ አትሌታት የን በብርካ ሃገር ኣብ ዝካየዱ ውድድር ዝናድ ውጽኢት ንምርካብ ጠንኪረን ከም ዝሰርሓ ይዛረባም ካይ ትጽቢት ማጠንኪራ ክሰርሕ ይልገርኒ እና በሰልጠንትናለ ሓሪፍ ስልጠና ኢሉ ወሃብና ብጣዕሚ ጽቡቅ ሓቦ ጌረን መስራሕ ካብቲ ዘለኸዎ ጻዕርን ክስኸለ ይደል ኣብ ትግራይ ብርክስ ዝበሉ አትሌታት ምፍራይ ዝምርከቶ ኣካል ቆላታ ሃይቦ ክሰርሐሉ እተን አትሌታት መልእኽተን ይሕልፋም አትሌቲክስ ውድድር ክግበረንዮ ካብንሽተን ነገር ይኻንትን ትገብር ተስፋ ትገብርሞ እነዚ ልሰርሕ አትሌታትስ ወረዳስ ባጀት ክብጀተሎም እዩ መሰልጠኛታት ክበዝሕኒዮ ኣብ ትግራይ ክለባት ለክበዝሕኒዮ እዩ ብዙሕ ጎይ ነይሩ ሕዚ ግን ምንም የለን ንቁፅር ጎይት ኢና ነና በቃ ጎይትስ ክበዝሕለዎም ከበራታትዕናሎም ካው ካብቲ ዘለና ይኻል ጽቡቕ ዛዕርና ሃቶም ሰሚዕና ሕናውን ክንሰርሕኒና አሰልጣኒ ፕሮጀክት አትሌቲክስ አጽቢ እንዳስላሴ መምህር ሃይላይ አብርሃም ቀደም ክብል ናብ ጋንታት አትሌቲክስ ትግራይ ብርክስ ዝበሉ አትሌታት ዘጸምብረት ትከውን ቀጻልውን አጠናኺሩ ከም ዝቕጽለሉ በመሕባር ምሕዳር ከተሞም ዝገብረሎም ዘሎ ድጋፍ አመስጊኑ ላብ
ተፈላለየ ጋንታታት ወይ ደሞ ላብ ክለባት ብዙሓት አትሌታት ተውፂና ኢና ህዝቡን ተተካእቲ ላስራሕና ኢና ንርከብ ብውፅኢትና ለጽቡቕ ውፅኢት ላምጻና ጽቡቕ ሰዓት ለኣተው እዮም ወረዳና እውን ምምሕዳራዊ ከተማና ጽቡቕ ምንቅስቃስ ወይ ደሞ ጽቡቕ ሓገዝ ላገበረና እዩ ምስ መዘጋጃት ከተማ አጽቢ ዝገብረና ዘሎ ምምሕዳራዊ ኩሉ ምስ መዘጋጃት ተናዊዩ ማለት እዩ ጸገም በጀት ቀሪፉልና ጸገም ናይ ዕጥቂ እውን ቀሪፉና ብውስን መልክዑ ተዘነበረና ጸገም ተቀሪፉ ልሐሸ ሞራል ሂውና ልሐሸ ውፅኢት ላምጻና ኢና ንርከብ ማለት እዩ ኣብ ዝሓለፈ እዋን በዝሒ ተሳተፍቲ ወረዳታት ብርክት ዝበላ ዝነበራ ኮይነን ሕጂ ግና ይውሕዳሉዋ ፌደሬሽን አትሌቲክስ ትግራይ ድማ ደገፍን ክትልን ክገብርልን ኣለዎ ይብል መምህር ሃይላይ አብርሃም እተን ለይሰርሓለ ክፍተሽ ኣለወን እንታይ እዩ ለየስርሐን ምክንያት ጸገመን ክፍተሽ ኣለዎ ብበዓል ሞያ ክልል ማለት እዩ ቱል ሰርሕ ሰብለ ክባራታ ኣለዎ ድልው ኮይኑ ክሰርሐሉ ኣለዎ ቱ በዓል ሞያ ክልል ዘሎ ማለት እዩ ኣብዚ ጉዳይ ዲምና ንበዓል ሞያ ቴክኒክ ፌደሬሽን አትሌቲክስ ትግራይ አይተጌታቸው ማሞ ሓቲትናዮም ምስተን መምሕዳር ከተማታትን ወረዳታትን ዝርብ ብምግባር ክፍታሕ ከም ዝኾነ ይገልጽ ሕድሕድ ወረዳ ከተማና ኸድና ድማ ክነልዕ አሊና ዘለና ባጀት ሓዝና ናይ ባጀት ሕፅረት ለና ኔክስ ግን ኢትዮጵያ ፌደሬሽን ድሕር ደጊፉና ስፖንሰር ድሕር ረኺብና ሰብ ሃፍቲ እውን ድሕር ደጊፉና ናብ ሕድ ወረዳና ኸድና ዘለዎ ጸገም ንፍትሐሉ መንገዲ ምስ መምሕደር ከተማታቱን ክፍለ ከተማ ዘተን ገብረሉ መንገዲ ባይታ ክንፈጥር ኢና ኢላ ዜናታት ስፖርት ሰዓት በዚህ ፍጸም ብሩክ ምሽት ዜናታት በመሰሳይ ዛይት ተስፋይ በመዳይ ምልክት ቋንቋ ድማ ሰለሞን ኃይሉ በሐባር ናባኩም ዘቀረብናዮም ዜናታት ነዚኦም መስሉ ንምክትታልኩም ነመስግን ምስካሎት ምድላው ቴሌቪዥን ትግራይ ጽቡቅ ዘፍራችሁ